السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ تے میں تساݙا اپݨا ہوسٹ محمد اکمل۔ ناظرین، اے انار دا پودا ہے جیڑھا کہ اساں لئی کھڑے سے اپݨے کھیت دے وچ۔ تے ماشاءاللہ گروتھ کریندا پئے۔ ہک سال تھی ڳئے اینکوں اساں لاتے سے، الحمدللہ اچھی گروتھ کیتوس۔ تے ایں ٹائم اے سردی دی وجہ توں گروتھ روکی کھڑے۔ ماشاءاللہ اے ٹوٹلی لائن کھڑی ہے انار دی۔ اے وی انار کھڑن، ایں توں بعد اے لائن امرود کھڑن۔ ماشاءاللہ زبردست ہے۔ ساݙا چینل ݙیکھدے رہ ڳئے کرو، ساݙی حوصلہ افزائی کیتی کرو، ساݙے چینل کوں لائک، سبسکرائب اور شیئر کر چھوڑیا کرو۔ تساݙے ہک بٹن دباوݨ نال ساݙا کم تھی ویسے ماشاءاللہ سئیں۔ تے ساݙی حوصلہ افزائی کیتی کرو تاکہ اساں ہر روز ہک نویں ویڈیو بآسانی لا سکوں اور تساں تک پڄ سکے۔ ماشاءاللہ سئیں اے پیاز دی پنیری لئی کھڑے سے۔ پیاز دی پنیری ڳنڈھیلا، جینکوں ڳنڈھیلا آکھیا ویندے، او لئی کھڑے سے پیاز دا سیڈ بݨاوݨ واسطے۔ ماشاءاللہ اے لئی کھڑے سے سئیں۔ ہک کنال جگہ تھیسے۔ ماشاءاللہ سئیں اچھا ڳنڈھیلا تھی ڳئے، زبردست۔ جرمینیشن کمپلیٹ کر چکے۔ ہݨ اڳیتے دا مرحلہ ہے اینکوں گروتھ کرݨ دا۔ ماشاءاللہ گروتھ جاری ہے ایندی۔ جڑے رہ ویسو ساݙے چینل دے نال، ݙیکھدے رہ ویسو ساݙا چینل بایو سیف فارمنگ، تاکہ تساں کوں نویں آوݨ والی ویڈیو بآسانی مل سکے۔ اور ساݙی حوصلہ افزائی کر ݙتی کرو۔ اڄ دا ولاگ کمپلیٹ تھیا سی، کل ہک نویں ولاگ دے نال انشاءاللہ دوبارہ ملاقات تھیسے۔ ݙیکھدے رہ ویسو ساݙا چینل بایو سیف فارمنگ۔ تے کل انشاءاللہ دوبارہ ملاقات تھیسے ہک نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔